پچ بیتیں، ہپت پچ بیتیں، یا کہ 12 قبیلہ ءِ واسطہ 12 راہ پچ بیتیں۔ العالمین ءَ موسی علیہ الصلوۃ والسلام ءَ حکم دا کہ وتی قوم ءَ بزو، لشکر و فوج مچ کتاں، پہ ہمشانی رندا کپگا شو تاکہ من شاں بگراں۔ چو بوت نہ کنت، بے شک منی پروردگار منی رہشونیا کن۔ دگہ جاگہے، فاضرب لهم طريقا في البحر يبسا، کہ آہانی واسطہ دریا بہر بو۔ فكان كل فرق كالطود العظيم۔ کہ نماز کہ مردم کن، سجدہ کن، پاد کیت دومی سجدہ روگا۔ ای بچا چہ حذیفہ رضی اللہ عنہ ءَ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ دوئیں سجدانی درمیان ءَ گو رب اغفر لی دو رندا۔ شیخ صاحب، سوال تئی گوں میں۔ سوال چوشیں کہ موسی علیہ السلام کہ وتی قوما زوری فرعون کرا چہ در کیتیں۔ اولی سوال اشیں کہ موسی علیہ السلام قوم چکا قبائل توکا بیتیں؟ پرچہ قبیلہ قبیلہ چکا قبائل باں۔ اودا کہتیں کہ دریائے جو اسے سمندر آ، اودا کہ سمندر راہ پچ باں۔ آ راہ یکی پچ بیتیں، ہپت پچ بیتیں، یا کہ 12 قبیلہ ءِ واسطہ 12 راہ پچ بیتیں؟ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ اللہ رب العالمین بیان فرمائنی، ولقد أوحينا إلى موسى أن أسر بعبادي۔ وقتے کہ موسی علیہ الصلوۃ والسلام ءَ وتی قوم ءَ دعوت دا، فرعون ءَ دین اسلام ءِ نیمگ ءَ توار جا، تو آئی قبول نہ کو دعوت اور آئی ظلم و زیادتی کو بنی اسرائیل ءِ سرا۔ تو اللہ رب العالمین ءَ موسی علیہ الصلوۃ والسلام ءَ حکم دا کہ وتی قوم ءَ بزو، شپا شپ چدا درا و برو۔ وہدے کہ موسی علیہ الصلوۃ والسلام شپا شپ وتی قوم زرت و چہ وتی جاگہ ءَ در اتک و شو، سہب بو تو فرعون ءَ دی کہ اے بنی اسرائیل گوں موسی علیہ السلام ءَ در اتکگ و شتا، تو جلدی جلدی ءَ فرعون ءَ وتی لشکر و فوج مچ کتاں، پہ ہمشانی رندا کپگا شو تاکہ من شاں بگراں۔ اللہ بیان فرمانی، فلما تراءى الجمعان قال أصحاب موسى إنا لمدركون۔ نوں وہدے کہ دیم پہ دیم بوت موسی علیہ الصلوۃ والسلام گوں وتی قوما، فرعون لشکر گوں وتی قوما دیم پہ دیم بوتاں، تو موسی علیہ الصلوۃ والسلام ہمراہاں گو کہ نوں مارا شان رسینت، نوں مارا گرنت و دستگیر کناں۔ تو موسی علیہ الصلوۃ والسلام پیغمبریا، آہیا وتی رب ءِ سرا یقین ہستا، فرمائنتی، كلا إن معي ربي سيهدين۔ آئی گوشت، ہچبر چو بوت نہ کنت، بے شک منی پروردگار منی رہشونیا کن۔ اللہ بیان فرمانی، فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر۔ ما موسی علیہ الصلوۃ والسلام ءَ حکم دا کہ لٹا بزو دریایا بجاں۔ تو یقیناً بغیر لٹ ءِ جنگا ہم اللہ رب العالمین کن فیکون ءَ دریایا ہشک کت کن، راہ پچ کت کن۔ بلے ادا اللہ رب العالمین مارا ہمے درسا دیگا ایں کہ ہر چیزا یک اسبابے و سببے بی دنیا ءِ تہا۔ اللہ رب العالمین بیان فرمانی دگہ جاگہے، فاضرب لهم طريقا في البحر يبسا، کہ آہانی واسطہ دریایا راہ پچ بکن خشکی ءِ۔ کہ یعنی موسی علیہ الصلوۃ والسلام ءَ وقتے کہ لٹ جا، اے دریا ءِ راہ کہ پچ بو، ہشک بو چو زمین ءِ وڑا، یعنی آ نمبی و تری ہم گار بوتاں۔ اللہ بیان فرمانی کہ نوں چدا بروئے، لا تخاف دركا ولا تخشى، نوں چدا بروئے، شمارا گرگ ءِ ہم ترس نے اور مترسے پہ مستقبل واسطہ۔ اللہ رب العالمین بیان فرمانی، فانفلق، گڑا دریا بہر بہر بو۔ فكان كل فرق كالطود العظيم، نوں بہر بہر بو چو مزنیں کوہا۔ یعنی آپ ہنچو اللہ رب العالمین ءَ پچ کت دو راہا، اے چو کوہ ءِ وڑا آپ اوشتات و مک بو۔ یعنی دوئیں نیمگا آپ مک بو، چو کوہ وڑا اوشتات و درمیان ءَ راہ پچ بو۔ آیا اے راہ یکے بوتہ، پدا توکا مثلاً اے آپ دوئیں اوشتاتگیں، درمیان ءَ یک راہے بوتہ یا 12 راہ؟ قرآن مجید ءِ تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ فرمانانی تہا ہچ وڑیں ثبوتے نے صحیح کہ مردم بگشی چنچو راہ بوتگاں۔ پرچہ قرآن مجید بس مارا ہمے درسا دا موسی علیہ السلام ءِ فرعون ءِ نافرمانی ءَ کہ چون اللہ رب العالمین ءَ غرق کو۔ قرآن ءَ بس ہمے بیان کتا کہ دریا اللہ رب العالمین ءَ آہانی واسطہ خشک کت و آ چمدا شتاں۔ البتہ جمہور مفسرین گوشاں کہ 12 راہ بوتگاں۔ ہمے وڑا امام قرطبی ءَ وتی تفسیر تہا ذکر کتا، تفسیر طبریہ ذکر کتا، تفسیر سعدیہ، ابن کثیر، اے درستاں اے اقوال آورتا کہ 12 رہ بوتگاں۔ پدا ہمے وڑا اے قول امام طبریہ چہ عبداللہ بن عباس بیان کتا کہ آ بیان فرمانی کہ اے رہ پچ بو، پدا توکا 12 رہ بوتا، یعنی ہر یک قبیلہ ءِ واسطہ الگ یک راہے پچ بو۔ مطلب موسیٰ علیہ السلام قوم 12 قبائل۔ جی، 12 قبیلہ بوتگاں، ہر یک قبیلہ ءِ واسطہ 12 رہ پچ بو۔ یعنی اے چہ عبداللہ بن عباس رضی اللہ عنہ اے روایت ثابت۔